وشكرا للناس كمان يعني welcoming to all our dear fellows. I'm so glad to be with you in the 50 classroom. You are very amazing group. Dr. Ahmed Zini and me, Jean Khalaf, will be with you in the next 3 weeks, inshallah, in the 50 classroom course. And I hope that you will find it interesting, simple, and useful, inshallah. Dr. Ahmed will clarify to you now the roadmap of the course and the type of assignments. Father Dr. Ahmed. Welcome to all my dear friends. Inshallah, I hope to this journey will you will satisfy this journey. As my dear colleague, Dr. Jehan, introduced the module or the course, we have in the course we start today. We have three sessions. The first session start today and end by 11th of September. Second session from 12 to 18 September. And last one, third one, from 19 to 25 of September. But during the first session, we have an assignment subdivided in two parts. One is just short essay question, and not more than 15 lines is needed. And second one is just a true and false question. And the feedback about each of these two parts of the assignment will be, inshallah, sent on module. A second session have one assignment. A third session based upon the reflection and feedback from our fellows in the first module, they need to be online discussion. We have in this session just a short presentation of some important issue related to the flipped classroom. And secondly, we open the floor for to receive a feedback or any suggestion or recommendation to improve the module, and or a suggestion about the process, procedures observed during the module, like an assignment, any comments, any suggestion, any recommendation in the reading material should be added, and this will add a lot to us. Fadal Dr. Jehan. Any inquiries about any assignment? Yes, I'm on mute. But any inquiries? Any questions about the assignment? كنت عايز اعرف بس يعني شان 3 مش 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 يعني تفصيله ايه بالظبط يعني هتكون لا قدمه يعني مش قادر افهم لا سيشن 3 مفيش اسايمنت ايوه بس هيبقى في ريسورس ماتيريال بيبر هتريد البيبر وفي السيشن دي هتبقى شويه about the obstacles in application of flipped classroom and then we'll discuss together in live session. يعني attendance in the live session and your discussion, this is the assignment. ده هيبقى يوم محدد يعني يبقى في يوم محدد بالظبط. غالبا the three assignments هيبقوا دايما in Saturday. والديدلاين هيبقى before midnight. يعني you will notice that each assignment will be on Saturday. يعني first assignment the next Saturday. And then Saturday بعد منه هتلاقوا كده كل assignment كل Saturday ان شاء الله. اخر ميعاد ليه 12 بالليل. انا قصد الليفنج سيشن ده يبقى لها ميعاد محدد مش هتبقى اوبن دي كده مش هتبقى الاسبوع بحاله بالنسبه للستارت هنعمل لايك هنعمل زوم ميتنج وهنبعت لكم اللينك بتاعه في اخر اساينمنت ان شاء الله. اوكي ان شاء الله. وهو زي ما جيهان قالت كده هو هيبقى الاتندنس واليور بارتيسيبيشن بيز على الريدنج ماتيريالز هو ده الجريدنج يعني هو اوبن ديسكشن يعني احنا هنرفع ماتيريال فاحنا محتاجين نعرف الناس قريتها ولا لا مش عايزين overwhelm them by many assignments لان احنا كلنا بنتعلم we are sharing our experiences ما فيش faculty ما فيش فيلو كلنا we are just يعني هنشير الاكسبيرينس بتاعتنا في اخر فالمفروض بقى توفي الفري ريكويرمنتس دي وكل assignment علشان الكورس كده يبقى خلص وتاخد السيرتيفيكت. حصل في الكورس الاولاني كان يعني في اثنين كان معانا فيلوز ما اعرفش حصل ظروف ما قدروش يكملوا كل assignment فبالتالي ما قدرناش ان احنا نقول ان هم فعلا فينش الكورس. فبليز يعني ما يعني ارجوكم كل واحد يبقى يعني ستيك بالassignment بتاعته ممكن عشان نتضايق قوي لما حد يدخل الكورس وما يكملش. لا ان شاء الله. طب حضرتك كده تبدا assignment قلنا لغايه يوم 23 ولا هيبدا 23؟
في اول assignment هيبقى يوم 11، ده يوم سبت، ده اللي هو اول واحد. تاني assignment هيبقى يوم السبت اللي هو 18. اخر assignment هيبقى السبت اللي هو 25، ده مش assignment اللي هو الدسكشن اللي عليه هو كله. اللي هي هتبقى ساعتها الزوم ميتنج، وهنتفق على ميعاد ساعتها قبلها عن طريق الواتساب جروب. ان شاء الله يبقى حاجه convenient لينا كلنا نعمل فيه اللايف سيشن دي. But a little notification about deadline to receive the assignment. Sometimes we met that in some fellows because of some obstacles, يعني bypass this due date. فده الموديل ده observed by FAMR. يعني برضو حتى certificate يعني لازم يبقى يعني I think إن إحنا we have to commit to the deadline. لأن هيبقى مش نقدر نفتحه تاني يعني. ان شاء الله بلا ان شاء الله لا يعني واحنا وطبعا في فيدباك بيجي ان شاء الله ريبلاي على كل من الفاليبل انبوت اللي اضافت لنا على المستوى الشخصي وعلى المستوى اظن برضو كمان جهان كتير جدا وغيرت مفاهيم كتير جدا عندنا يعني. اكيد في اي حاجه ان شاء الله تبقى بسيطه وسهله ان شاء الله، بس بليز يعني استيك بالميعاد بس عشان مش هنقدر ناخد حاجه بعد الديدلاين بتاع اي اساينمنت. اوكي We promise you that this module or course, inshallah, will be very simple as much as possible and interesting and motivating and will not overwhelm you. We know that when we are fellows, we met a lot of conflicts with other duties. فإحنا, we can accept some delay, but within the deadline. تمام. تمام ربنا يسلمك. اي سؤال اي تمام. السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام دكتور هادي. والله اول حاجه يعني مشكورين احنا حاجه قرينا الكورس وطرحنا على الماتيريال قبل ما نجي الاجتماع. تمام. حقيقه يعني مشكورين شديد والله مجهود جامد وشغل مرتب يعني الف شكر لكم. وان شاء الله يعني كورس هيكون بروميسينج واحنا ان شاء الله ما زي ما قصرتوا معانا بالديزاين بتاع الكورس ان شاء الله ما نقصر معاكم ان شاء الله. لا احنا يا رب نبقى قد المسؤوليه معاكم يعني ان شاء الله ان شاء الله ان شاء الله. بس معلش لو في طريقه بس تكون كلوت الاساينمنت في 1 مينيت اور اقل من كده لانه انا حقيقه دخلت متاخر 5 مينيت وجبتكم اوريدي بديت يعني. طيب اقولها انا يا احمد خلاص. أول assignment إن شاء الله أكيد انفتحته أول week وشفته هيبقى فيه 2 part. Part 1 essay questions عن benefit of flipped classroom على 3 مستويات الـ instructors والـ student والـ institution، و part 2 sample true and false questions. تمام؟ وبعد ما تخلص الـ quiz هتلاقي الـ feedback direct، بينما الـ essay إن شاء الله هنبعت إحنا الـ feedback. Second phase اللي هي بقى practical، هيبقى كل واحدة هيديزاين flipped classroom lecture يعني الطبق بتاعه. آخر assignment هتبقى just online discussion. Online discussion about obstacles في flipped classroom application. Thank you very much. Thank you. كلير واضح. Welcome دكتور هادي. الله يبارك فيك. مرحب بكم. مرحب بكم. ربنا يحفظكم إن شاء الله. دكتورة أمل تبعت على جروب تقريبا أن في مشكلة في الكونكشن عندها. لو في اي اوبستكلز قابلتكم في اي اساينمنت مش مفهوم ممكن على الواتساب هيبقى الكوميونيكيشن برضو اسهل واسرع ان شاء الله. تمام. اني كويشن احنا از شورت اس بوسبل. اتفضل يا كريم. يوم 25 ده بالذات بالظبط ماشيين بقى فيهم سفر انا ما اعرفش هل ممكن نخليه قبليه او بعديه بس مش عارف. ممكن ارينج مع مفيش طبعا مفيش مشكله وقتها ولا ايه رايك؟ يعني هو لو ما كانش اونلاين كنت خلصت قبلها خلصت، انما عشان هيبقى اونلاين عشان اون تايم فلازم الواحد يبقى موجود فهنبقى فيه في صف فما اعرفش ايه الافيليبيلتي بتاع الانترنت فمش عارف اي دونت نو بصراحه. وي كان ديسكاس ذس ايشو دكتور ايمن ان شاء الله على الواتساب جروب عشان يبقى التايم عايزين اول الفيلوز ان شاء الله اتندنج. تمام. هوب ان احنا ارينج سوتابل تايم فور اول اوف اس تو جيت بنفيت for me and Jehan and all of you ان شاء الله. تمام تمام شكرا يا فندم. عفوا يا فندم. any question any inquiries اي حاجه
تمام، السكوت علامة لا الرضا لا، من يبقى الاجتماع. السلام عليكم بقى. يلا سلام عليكم ورحمة الله وبركاته. احنا قعدتنا as short as possible، يعني as short as possible، يعني the short زي الدكتورة سامر تقول ايه the less is more، يعني ف the less is more. لا هو موضوع ظريف بصراحة جدا، يعني انترستنج، اعتقد ان شاء الله يبقى وكمان ناس السوبرفايزر فيري انترستنج، فالموضوع ان شاء الله كويس جدا باذن الله. شكرا دكتور ايمن، ان شاء الله. وهو هيبقى انترستنج بالكونتريبيوشن بتاعكم، هو قيمته بتزيد من الفيلوز اكتر من الماتيريال نفسها. شكرا يا فندم. شكرا، مع السلامة. السلام عليكم، مع السلامة. شكرا.